Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори 13. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Шамсиддин Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармудаанд: падари Шоҳин Мулло Амон ном Кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст. Шуд фасли гул, азимати сайри чаман кунед. Гар фурсат аст, як ду се рӯзе ватан кунед. Ҷоме ки мекашеду нишоте ки мекунед, дар пои гул кашеду ба рӯи суман кунед. Фарзанди мардумон зани беминнати шумост, ҳайф аст агар тараддуди фарзанду зан кунед. Гар хирқа вар китоб ба симе равон диҳед, вон сим сарфи суҳбати он сим тан кунед. Тангаш ба бар кашед чу ҷон коми дил аз ӯ, ҳосил ба шаккари лабу себи зақан кунед. Лекин ба шарти он ки дар аснои он нишот, ёд аз муқими гӯшаи Байтулҳазан кунед. Шоҳин сифат ба ёди қадаш ҷон агар диҳам, аз нахли сарв тахтаи тобути ман кунед. Эй ҳарифон, вақти гул дар бӯстон маҷлис кунед. Лоларӯи иттифоқ афтад, ба худ мунис кунед. Аз лабаш бӯсиду май нӯшид, اما وقتی خواب جای در پای گل و در سایه نرگس کنید. در حضوری خوب رویان عرض دانش خوب نیست، مست گردید از می رنگین و ترکی حس کنید. هست چون قلب آشنایی نزد خوبان معتبر، از طلا گشتن پشیمانیم ما را میس کنید. التماسی بنده شاهین این بود ای دوستان، کاندر آن مجلس دم یاد از منی مفلس کنید. قاصد کو که فرستیم به جانان کاغذ، تا ببوسد کفش از جانب ما آن کاغذ. وطنی خسته که از کلفت هجران فرسود، می رساند ز توام رایحه جان کاغذ. پیش رخسار تو بیچاره فلک از مه و مهر، می برد تحفه چو بر صاحب دیوان کاغذ. نیست از بیم تو یارای نوشتن ما را، ورنه بسیار بود کلک و فراوان کاغذ. زهره کو که کند قاصد ما عرض پیام، مگرش خود بستانی ز گریبان کاغذ. بعد دیدن به خم زلف نهر بنویسم، از غم دل به خط غالیه افشان کاغذ. گر نویسد به تو شاهین ورق رنجم مباش، کز رعیت نبود عار به سلطان کاغذ. ز باد می شنوم بوی نافه های تتار، مگر کلاله مشکین ز سر کشاد نگار. اگر به فرض مثل بنگرم به نرگس باغ، کند اشاره ز روی ادب به نرگس یار. ز چشم مست تو ساقی خمار ما بفزود، بیار جامی مروق که بشکنیم خمار. به یاد زلف رخت روز من قرین شب است، بدان خدای که لیل آفریده است و نهار. مدام کاری تو جور است این چه خوی و مزاج، همیشه فکری تو ظلم است این چه رسم و شعار. ز کافران سیه پوش امید رحم خطاست، تو نیز چشم مروت ز چشم یار مدار. ز نقد مهر و وفایی که با تو می سازم، نه ذوق بوسه بود در دلم نه شوق کنار. کجا روم که چو جواله تابی فرقتی تو ز خطی شعله بگردم کشیده است حصار. شب فراق توام مونس نمی باشد، بجز دلی که به تیری حوادث است فگار. مصوری که یقین صورتی بدیعی تو دید، نهد چو صورتی دیدار پشت بر دیوار. طبیب چاره دردم قرار داده به صبر، چیسان کنم که مرا نیست بی صبر و قرار. لطایفی که در اشعار بنده شاهین است، ندیده است کس از شاعران نکته گذار. ای عکس رویت از مه تابان زیاده تر، نوشی لبت ز چشمه حیوان زیاده تر. طوبی بدان نزاکت و خوبی که گفتند، حاشا بود ز قامت جانان زیاده تر. نرگس که شوخ چشمی عالم نصیب اوست، نبود از آن دو نرگسی فتان زیاده تر. از جان زیاده تر نبود هیچ چیز، لیک نزدی من است وصل تو از جان زیاده تر. گشت از بهار مژده وصلی تو سینه ام، در خرمی ز ساحتی بستان زیاده تر. دور از حریم کوی تو عشاق را بود، صحن چمن ز گوشه رندان زیاده تر. زحمت مبر طبیب که بیماری عشق را، رغبت بود به درد ز درمان زیاده تر. در وادی فراق تو بی دست و پا کسی، رحمی که نبود از منی حیران زیاده تر. اغیار هم شکنجه عشقی تو می کشند، لیکن قدر که بنده از ایشان زیاده تر. شاهین غلام همتی آن خسروم که هست، در سلطنت ز قیصر و خاقان زیاده تر. فرخ آن طالع که بینم در کنار یار سر، تا کشم برتر از این 9 گنبذ دوار سر. می نهد بلبل برای گل به پای خار سر، پس چیسان باید کشید از خدمت اغیار سر. می نهم هرگه به فکری آن خطی رخسار سر، می کشد از دیده من هم گل و هم خار سر. یک رگی گردم چو شمع اینجا نمایانم هنوز، گرچه دارم در ره تسلیم چندین بار سر. عالمی را در محیط زندگانی چون حباب رفت بر بادی فنا از دعوی اظهار سر. بس که شاهین هیچ کس شایسته تسلیم نیست، می نهم در پای خود همچون خطی پرگار سر. ای به نرمی کفلی لخت تو چون قرص پنیر، دهنت حقه لعل است پر از شکر و شیر. بدنت صاف چنان است که شاید دیدن صورتی هرچی تو را بگذرد ای مه به ضمیر. می نهم پیش تو از دل سپر از سینه هدف، زان که ابروی تو تیغ است و مژگان تو تیر. خجل از قد رسای تو بود سرو بلند، منفعل از رخ خوب تو بود بدر منیر. درد عشق تو چنان کرده دلم را بیمار، که بجز وصل تو هرگز نشود چاره پذیر. محتسب رشوه حرام است تو خواهی خوردن، من هم ار می خورم انصاف کن و خورده مگیر. رخ زیبای تو کز دیده من خون می ریخت، لیله الحمد که از ریش شد اندوده به قیر. گرچه از سیل غمت کاخ دلم گشت خراب، دارم امید که از وصل تو یابد تعمیر. آنچه من می کشم از عشق تو شبهای فراق، نیست غمخوار که پیش تو نماید تقریر. دل شاهین که ز تشویش جهان بود آزاد، عاقبت در خم گیسوی تو گردید اسیر. کشای پرده و بر فرق آفتاب انداز، ز مشک بافته بروی مه نقاب انداز. چه آفتاب چه مه در برابری رخ تو، هر آن که چهره برافروخت در حجاب انداز. گرت به صحبت رندان پاک میلی هست، بیا و خرقه آلوده در شراب انداز. سواد معرفت از خط یار حاصل کن، مرو به مدرسه و پشت در کتاب انداز. بینی به پنجه عناب شانه شمشاد، بروی لاله به زلفی بنفشه تاب انداز. همیشه خون دلی خود نثار دیده کنم، که گفتند نکویی کن و در آب انداز. کباب شد دلی شاهین ز تاب خشم تو، لیک بخند و مشتی نمک در دل کباب انداز. رفت دیل از دست و حیرت پرورم اما هنوز، گشت بر هم آینه صیقلگرم اما هنوز. مرگ هم از طبع من وضعی پریشانی نبود، سوخت یک سر پیکرم خاکسترم اما هنوز. صد بهار آمد به امداد من و چون برگ گل، از ضعیفی تکیه ساز بسترم اما هنوز. کردم سامان صد مستی می از بی بهرگی، یک دهن خمیازه همچون ساغرم اما هنوز. یک قلم تحریر کردن نیست شاهین طاقتم، خامه دارد سعی چندین دفترم اما هنوز. مراست دیدن روی تو صبح و شام هوس، خیال تو به دلم بگذرد نفس به نفس. تو خفته غافل و محمل کشی متاع غرور، به گوش می رسد از چار سوی بانگ جرس. چنین که قصد پی قتل عاشقان داری، ز دست برد جفایت نمی رهد یک کس. کنند نغمه به باغ جهان به طرز نوی، به شاخ گل هم از زاغان و بلبلان به قفس. شها به بنده شاهین ز منصب و اعمال، به خاک درگهت افکنده ام جبینم بس. تا ببازم دل و جان بر سری جانانه جان، بر نتابم سری خود از بری جانانه جان. عمر بگذشت به مخموری و در بزمی وصال، نچشیدیم می از ساغری جانانه جان. نچشیدیم می از ساغری جانانه جان. تکیه بر سایه تو بیش ندادیم دریغ، تر نکردیم لب از کوثری جانانه جان. تکیه بر سایه تو بیش ندادیم دریغ، تر نکردیم لب از کوثری جانانه جان. تر نکردیم لب از کوثری جانانه جان. چاک زدیم از سری غیرت چون گل، گشت آغنچه قبا در بری جانانه جان. میچکد گاهی تبسم زی نزاکت شاهی، میچکد گاهی تبسم زی نزاکت شاهی. آبی یاقوت لعلی تری جانانه جان، آبی یاقوت لعلی تری جانانه جان. تا ببازم دل و جان بر سری جانانه جان، بر نتابم سری خود از بری جانانه جان. جانانه جان، جانانه جان. شنوندگان ارجمند، شما گفتار 13 را از روی کلیات شمس‌الدین شاهین در قرائت کارمند شایسته تاجیکستان علیزاده عبدالرشید خوجمقل شنیدید. کارگردان گفتار شیرعلی نغزلی، صدابردار کریم طالبов. تا برنامه‌های دیگر روح بالیده، خاطری جمع و تندرستی تمنا میکنیم.